ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. دعوة الأنبياء የነቢያት ጥሪ በሁሉም ቦታ ጊዜና ሁኔታ። بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. እንግዲህ የተከበርኩም እና የተሃበትኩም ይንደት ወጃጁ ሁሉማም ይንደት ልጃጁ እንዲም ይንደት ገረጃጁ በባድ ውስጥ ማለም ተባዱጭም ያለም በመጀመሪያ ያው የአላህ ረህመት የአላህ ቂሮት ታቱም የሆነ ትልብል አውጂ ቀለግስታቱም ለሻሺዙትዋ እንደው በእኛ አፍ ቢያቆምሳን ስቱዲዮ ቢያቆምሳን ወንበር ቢያቆምሳን ኢት ብሎትን በእኛ አፍ የተወሰነ ሻጃጁ ትዋውሱትዋ ተሻሺዙት ከሽው አላህ ሙእሚን ቻይ ሁሉም ግን ተሻሺዙትዋ ተምካከሩት የሙእሚን ቻይ مجل الصفات يهونكو بقرآن كيودنان وذكر فإن الذكرى تنفع المؤمنين أستوصيمو لمؤمن جايات أستوصوت يتقمعني لن لايكو أوجستي ياو هلم جن إنبرنن يعني بموتنم هيلا تشاشيناني اللهن يلنا يعني جنة سلي جنة حدقس إنيان حنيسور باشينا لجنة الله يوفق بما يهونو بالجالو نحن بالجا ساعات وقت يتكلم بتون للشاشي زود كشو حدقين معاذ ابن جبل إلين يروري صحابة ديدل صحابة يا نبي صلى الله عليه وسلم يكربنهم سبا ينارا يتلياي إيتا لدعوة لشيزوت سبا إسلام لاجيقوت يليكو ينارا تيودي وينم دمو تياولك حديثنم تياستلالف من بالا يا الله ملك تنياهوي هندي هدا مكرا يودنيا هدا شجا شيزونيا تتشجا جنة تاغبانيات تجرت كيرانيات يونتو شجا يودن بالايم لنبي صلى الله عليه وسلم حتى حديث باربعين من البات يانجيم بهنا باربعين كيازت انني حديث اتركبان هيتكم انزوتم تاقلوم من الان معازلين يتايدي لصحابه يا الله ملك تنياهوي حدا مكرا حدا شجا شيزونيا تتين شجا جنة تاغبانيات تجهنم تكيرانيات يهونت شجا شيزوني بالي يرورت ياك سبحان الله سب بر لسال ياقلان يونا ميكاتك لياقرب ياقلان يونا غنا የዱንያ ጁቦ ሊያወልክ ያቀላል ነገር ግን በሰሃባ ብቻይ ወቅት ያሳስበ ኢማን ናረይ ያጓጓ ኢማን ናረይ ጀነትዋ ያትፍሪ ኢማን ናረይ ጀሃነም ለናረኮ እንዴ የጀነት ያገባኛም ቢለ ይንኩም ደሞ ተጀሃነም ይቀራኛን የሆነ ቢለ ይውዱኝ ሀነይ ቢለ ባሸዊ አላህ ጀነት ይወበኛም በኢ ቢለ ነካ ይንኩም ደሞ ተጅረ ይቀራኛን የሆነ ምክራ ይውዱኝ ሺዙን ሸጀቲ ቢለይሙ ምን ባሉ ለቀድ ሰአልተ አን ዐዚም يروري ديدي لك استسالك بالو جنة أقبان تجرى إيران تاي بتام ديدي لانجز بقلال كتركب انجز لون يروري إياك يروري سؤال تسالك تاي يروري ديدي لانسول قلال جزلون الله أكو كل نفس ذائقة الموت كل نفس موتك أمسانكو كافر مي مسلم مي كلهم كإشلان يترجع قتل نجرجن تا موت يزوف لا عليه حياة تموت يزوف لا عليه نبارت تموت يزوف يا الله نك ديك أربو بياني باد بتأم كلهم كتجنك عني إن كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة دنوزي كفلوا ماني يا شيمو يبلا جزات ركبومي جيسان أياما إلى الله تادا فمن زحزح عن النار وأدخل الجنة جنة يجبسب تجرى يسلت أسب فقد فاز الدلتنيا والله كالله الجزلون بتأم يرورين الدل ديدلان الدل تقيبلا الدل إل لمن جنة كبوت تجهنم راكوت قرآن يورد بي نبي أجيت لك بي إنيام إلى في نبياني تدنينا رير بروتن ويم تدنينا باشاجر وأناي أمستوق الصلاة سجدناني سوي بردي فريناني نك أنا سجدناني بالله مشاكل بالله ميكات هدقناني يا ربي يا الله إنني أنا جنة ألونه
ስለዚህ ጀነት የገበሰብ ተጀሃነም የራቀሰብ ተጅረ አላህ ይቀራይሰብ እድልተኛነ እተቴን ዱንያ መጥፊ ቀሪ በልዳል ገነ ግዛሉንት ወመል ሐያቱ ዱንያ ኢላ መታዑል ጉሩር ያብለጭ ላጪ ታብለጭ ለጫት አንኩም ሰበይ ተሸውዳት እንኩም ይጥቄነት ባድ ያ መጥፊ ቀርባት በለን ገና አሉንት ባላን አላህ ብሎት ስለዚህ ሙዓዝ ኢብኑ ጀበል ይየ ደዲ ለሰሃባ ነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የጀነት ገበያው የሆነ ተጅረ ይቅጥቄር ቢያው ተጅረ አላህ ይቀራኛም ብለ ይውደኝ ብሎቲ ደድላን ሱአል ባሉ والله لقد سالت عن عظيم ደድለ ሱአል ተሳልካ ግን ደድላን ባለም ፍሪያን ግዘሉ ሰብ ተስፋይ ቆጫን ኃይላቻ አይነብራያንም ቆሎን ያደግዊ ግን ደድላን وانه ليسير على من يسره الله الله ለሀገርን ይሰብ ቀላል መባሉ الله ለሀገርን ይሰብ ገሪን አው الله እኮ መጀመሪያ الله ሁሉም ለጀነት የጀነት የበለናን የጀነት የባለይ ሰብ የጀነት ይብል ይቀላያና የጀሃነም ሰብ ሰላት ሲገዶት ቀላል አሉኒ ከብደያና የጀነት ሰብ ግን ቀላልንካ ምን ባሉ وانه ليسير على من يسره الله الله ለሀገርን ይሰብ ቀላልና ጋርን ባሉ ባል ጀመሩዋ ጀነት ያገባን ቢል ተጀሃነም ይቀራን ቢል ምን ግዘን አደኛይ تعبد الله ولا تشرك به شيئا ሀድኘት ኢንዝኝ ባሉነት አላህን በብቸኝነት ትትገዛ አላህን ትትገዛ በአዳማት አሽርክ ህታይ መጨመር ጀነትን ብል ባድሰብ ሙስሊሙን ቢያኔ ሙእሚኑን ኢለኔ ሙስሊሙን ኢለኔ አላህን በብቸኝነት ኢንዛኔ ለሚካትም ከለፈረጃትም ለበሎቾም ከለሰርግ ለድግላይም አላህን በብቸኝነት ኢንዛኔ ወሃንቲ ትገዛ ለዶፈቲብል ለወቲሰግድ ያ ረቢ ቲብል مسلم مؤمن بك هنت ينزبالي ما جمرة تعبد الله ولا تشرك بشيء بالله من ما تشارك إنما يستلها الفنانة إنما هاتي الفنان كماني حد الدنيا يشجع تشجع كلهم يا ما جمرة إقام تا الله تشجع تا الله أتراكم الله إنز لم يكاتم لفرجاتم لا ببيجي ممسات ببوجي ممسات الله إنز أو جئنا ببيجي نسات الله رسنا ببيجي نسات الله ينجلنا أم بيقولنا يا الله تزل فسم تي بوجي نبتش الله نتفنان هانكونت إيه لبي በሚካትም ሰዓት በፈረጃትም ሰዓት በዲግላይም ሰዓት በአልፋትም ሰዓት ያላህን ይትፈኑት አላህን ብቻ ይዞት ታላህ አደም ደቦ አላሶት ታላህ ሐድ ሰባ አላህ ደቦ ባሽ ከሰራ والله ከሰራ ዱንያ ምን ማላን ቢትቤጂ ዱንያ ምን ማላን ቢነብረኝ ከሰራን ሰብ አላህ ሐቂቃ ኪሳራ ብሎት ይታኒላል በቃ የዱንያ ኪሳራ ደሰ በንግድ ቢከስር እንደው ዘመድ አዝማድ ምንም ባለ ተወቀሲም ሊጠግኑ ያቀለን ይታይ ግን يا أخيرا كساران والله هذا سب إيمانك جنا تا الله دبو أشبين زبلوتن سبتشو الله هن ببتشنينات إنزو هن أتجفروا جنا يجزك الله لن بدنيا نسب لي تشجر أكلان لي تراب أكلان زيجليون أكلان والله نجر جين يا إيمان زيجبونا كبادي إيوات يروري مكان لا يكون من أبالي بتوحيد أدرا توحيد إنز الله إنز بالي الله إنز ኡስታዝ ቻምና ዓሊም ቻምና በተለይ በእኛ ይባድ በሲልቴ ተታተደርም ከሁሉም ከኢለፎነ والله አቱም ተውሂድ ለተንሱ ታላህ ለተቻቻሉ ታላህ ያሪቀም ማንግዝ ሊትሪኩን ታላህ ያሪቃን ግዝ በአላህ ደቦአሱ እንዞትን ዝላመት ይሳሊ አላህን ብቻ ይሳሊን ሐድም ከዝላማ ኢሎብ ወይጀት ይሳሊ አላህን ብቻ ይሳሊን ሐድም ከወይጅሎብ እንዙ እንጭነት ይነቅል አላህ ያመጣ እንጭነ ገግን ይነቅላን ሐድም ለአውሊያይ ጤምቦቀ ጉሮተ ሚላትከሽ هن وقت كسرين توحيد إنز بتوحيد درس بتشاو يا دي وجاج يودينا منصور بإسلام تجينين بإسلام ليك أم بإسلام يعلم إندي يروري سومي إسلام سومي ينزم يا الله باريايت يا الله تجاجو لا الله نتبكون ينزكم الله نتغفر بالله تياريك أنجز في دون راكو والله تيروري مكر يا الله تمكر واعبدوا الله ولا تشركوا به شيئا بقران بتلاي ببركوتن سيت ببجيت هن الى الله ብቻ ተገዙ ታላህ ውጪ ያደም ቀት ተገዙ ወልይም ሊሆን አቀላን ዓሊምም ሊሆን አቀላን ነብይም ሊሆን አቀላን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሊሆን አቀላን ነብዩ ኢሳን ካፊሪት ይገዛ አትገዙ ፍጡሩን ነብዩን ኢልናንምኮ ያልከሶኑም ይሁን ያብሬተንም ይሁን የገናምንም ይሁን ዓሊም ቻይ ተገዙ ጥላትከሽ ኡን አደም የተለየ ግዞቡናን በሎን ኢምኖ ጥላትከሽ ሰብቻ والله እንት ይንዙ አደራ በተውሂድ አደራ ተሽርክም እንደዚህም ሂንኩም ተሽርክም ለአላህ ደቡት ያሲን ግዙልም ራቁት ነብር ቢማን ሆሽተኛ ይቀጠሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወቱቂሙ الصلاه
ጀነት ያገባን ተጅራ ያሪቅ አንግስ ሰላት ሆሽተኛ ሰላት አቋቋማን ሲገዳሉ ወቱቂሙ ሰላህ ብሎት ምን ብሎት እንቲፈቱ እንደው ሰላት ሲገዳሉን ሰላት ሲገድ ሳይሆን ሰላት አቋቁም ለምን ለሰላት ሸርጥ ላይ ለሰላት አርካና ላይ አነ ወለቅ ኢራኔ በአግባብ አላህ ቢወደን መልክ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በዘዙ ኡንጋ መሰረት በኢፈጽሜት ሰላታቲን ሃንኩ ብሎት ወቱቂሙ ሰላህ ብሎት ሰላታት ይሰግዳባል እንታኒ በጀነት ብል ከዛ ተጀሃነም ተጅራ ይቀራኔ ለገናይ ደሞ ምንባል ወቱቲ ዘካቱባ ንብረ ለዓለም ግን የንብረት የዘካ ኡንጋ አለ ተሽሎ መቼም በልቻልኩም ደሞ ዓሊመ ተሳሎነ በዘካ ለዘካ አደን ባድ ንብረት ዘካ የጅቢያኔ መቼ ላቢላኔ ተሳሎነ ዓሊም ቶበም ዘካቱባ ባሉ ብቻ ዘካን አላቦት ተጀሃነም ለጀሃነም ያቂብላል የጀነትን በር ይዘጋል ዘካቱባ ወተሱሙ ረመዳን ባይዱ አደ መጫነ የረመዳን የሳሳ አያም ትሶምና ሸርጠካን ቀይራኔ በትክክለኛ ይሶመን ብሎትን እንግዲህ አተለፈናና እኮ በቅርብ ወቅት አተለፈናን አላህ ይጥቂብለን የሁሉም ላይ ይሶመን በረመዳን የናረ ኢባዳ በረመዳን የናረ ሰላተ ቁርአን ዚክራ አኩም ልልቀጥል ነብይ ገይባን በረመዳን ብቻ አሉን አላህን ይገዘኝ ነኝ ላስታውሰሙን ባው እንጂ ትሽሎ ስለዚህ በረመዳን ናረ ነሻጣ አኩም ቀጥሎ ተለቢ ቁርአን ፈይክ ድባበልናኔ ቀራና አከተምና አኩም በየወሪካ ሆሽተግን ሸሽተግን ምን ቢያንስ ሐደግን ባድወሪ አክቲሞት ያትከሻን የናረ ቁርአን ብቻ ረመዳን ትሶምና ባሉ ታይም በቀጥሎት ምና ባሉ ሐጀታሻ ንብረላላ ግን አቀማ ያቀለላል ሐጀታሻ ሐደግን ሐጅ ግዴታ ነው እስላም መካዞን ታይዞፍ ምና ባሉ አላ اخبرك بابواب الخير አላ اخبرك አልዩዳሃ ወይ ባሉ ለሙዓዝ ኢብኑ ጀበል ለታይ ለደይደ ለሰሃባ ተይመክሩ ሚክራኑም ቀጠሉ ሚክር የምንግዝም ባናን አትሪስ ቡኝነቴ ተጀነት ያገባን ተጀሃነም ይቀራን ሚክር ታይ በጣም የሮር የሚክር والله እስከ ሞትና ነም ጃንጋ ያሳስበና ነው ሆነ የዓላማነት ጥያቄ ሱአል እትከነ በላኔ ብሎትን እና ረመዳን ትሶምና ሐጀታሻ ግን በገናም በኸይር በርቻ አላመላክታ አልዩዳ ባሉ ይውዱኝ ባለ ምን ባሉ አሶሙ ጁና ሶመን መጥቀራቀሪ እንግዲህ ምናልባት አብዛኛም ለችሉ ታቀለው መጥቀራቀሪ ብሎት ድሮ ጦረት ይትኳከሲ በጠለጥ የጠላት ጦር ይመጭ የጠላታይ እክነብሉ ቢያንዋ ጦሪ ላይ ያጠቀ መሳሪያ ሽጉጥ እክነብሉ ቢያንንግስ እና ሶመን ሃንካሊ መከላከያነ እኛን ተቦዝጊዝ ይቀራናን ታቺን የናረ የረመዳን ሶመና አውጂም ሐሙስ አውጣታ 50 ሂንኩም ደሞ ተአድወሪ በገባ አያም البيد ሊማን 16 አያም ወሪ ሙሉም ቢማን አያም ሶምኖት ሱናን ህነ ሶምኖት ያትከሻም ብሎቱን ሂንኩም ደሞ ወሰደቀቱ تطفئ الخطيئة كما يطفئ الماء النار صدقة صوت تعالى نبرت وابوت تعالى نبرت لتراب أبلوت تعالى نبرت بالنا نبرت لا جر لونه سب ألبسوت هنكم يتانك إنزوت يتانك أساكموت يتشجر يتمك سبا دقفوت صدقة وانجلي يات أفعال لك يمد الجاي جرا ما يات أفعال كله صدقة نيات أفعال بال تيرورينجز ስለዚህ ሰደቅ አላቦት እኛ የግድ ሀደ ሚሊየን ብር ሆሽተ ሚሊየን ብር ሊነብረን ለተገባ والله 10 ሺህ ብር ባላና 100 ብር ላብ ነቢ 10 ሺህ ብር ባላና 50 ብር ላብ ነቢ ህታኒ ሰደቀ ብሎ ታላይግስ ቀንሶኔ ለትመኩ ያደነ ወጃጆ በሚካት ላሉ ሰብቻ እንጀነ ፍቶት ይታይ ሰደቀ ይሉያን እነ ልትገነዘብ እንገባን ሰደቀቲ ይብሊ ሀድ ሰብ በጣም በዘንያኔ በሚሊየን ጋር ያለይ ምናምን ይመስላል አይደለም እነ ያሉ በባንክ የተወሰኑ ብር ቸባሉ በኪሳ ሀድጉ ሰንቲብ ቸባሉ አውጣኔ ለአኺራ ትራሽ ለአላህ በላን ትራሽ ወንጀላና አላህ አንክ ትራሽ አጠፈን ካን ብሎቱን ሰደቀ ይታኒ ወሰላቱ الرجل في الليل እንዲሁም የሚሺ በአሮቲ ሰዓት ተሱቢ ቀደባላይ ሰዓት ብድግ ባላኔ ይሰግድ ቢያኔ ሰዓትም ባል تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون إلان يقرآن آيات أنا ببو إلان معاذ بلوتن من إلان الله يا مؤمن شاي ميتك أروت تالغنون بدق تلات أروتا ሆሽሽ ተሳት አራት ሰዓት እኛን የጀናዛ ከለሱቢ ሰላት አለው ንቆታ ያለብኔ ተሱቢ ሰላት ቀደ ሐዳ ኩደቂቀ 30 ደቂቃ ብድግ ባልናኔ ባፍጥጣሪ መይ ጫልፈ ሸናን ብሎቱን ገገና
لا الله سجود مت أنا نورو تلبينا هدوش ترك السنة سجدنانه يا مكان يجز جيته هي جوشته كل ميجز بعده تي مجازين عليه كل ميجز تأتن السالو تاتوج أدم السالو إيلن تاتوج إلي جوشته إيلن ناني يودني والله يوبا وبالن الله بإيسات النبي صلى الله عليه وسلم الله إني سما يورداني بيحكم سبيان هنيته ماني سالنيان يروبي ماني يتانج في الله ماني يتمكين للفرج إلانا بالون أودنا النبي صلى الله عليه وسلم سلزي بإيسات نكاناني يسجدناني صلاة جنة يا جبان تجاه النبي كيران بالبالو بلوتن كذا من بالو ألا أدلك على رأس الأمر وإماده وذروة سنامه قلت بلا يا رسول الله معاذ هوي بيتاي يمركاي وانك علي داوي يمركاي يشوبي وانك علي داوي فول لك يا كرابي فول لتشلو من جدي كراب أمساني يروري تلدر فول لتين برين إن يمركاي فول لك علي داوي بالو يودون يتيب لايمو رأس الأمر على الإسلام يمجمراي يجب كل واناي إسلامنا مؤمنة لا الله تجز لا الله باري هنوتني بالو لا الله باري هنوت الله أنت جزوتني حدني وانا تأيزوف هوشتني صلاة بالو بإسلام أدسب صلاة بيلا من إسلام نتيلا صلاة بيلا من إيلا إسلام نتيلا أبزاني يسب سمك محمد أحمد مسلم ينياتي يسب نجرجن صلاة إلى سجد بجاتي بادو فري جواني تصلاة يراك بهني تعالى سلزي صلاة باقواب سيقدروا تاتكيشان نبي صلى الله عليه وسلم بدأ عجام ينقلوا تنا بيتت بيتش أكو جنة عجبان بلوات تجاهنا بكيران بالبابالو تتبقش بدأ عجام ينقلوا تنا وصلاة الرجل في جو في الليل بالو نقلوا حد مجمرنا نقلوا يعني أكو مش هيشتني بيتاي ورأس الأمر وعموده الصلاة عمود كوانا مكزوكا يا إسلام ناي مكزو من جزم بالو صلاة بيلا يوتك أنجاري يا على مكزو إكان أنجارا لو إيه وأنا يا إسلام مكزوكا صلاة بالو سلزي بصلاة أدرى باكاتشو جنابة بيونان سات سب صلاة كذا نجار بيت نجسان سات صلاة كذا نجار بيت نجسان سات كم بلون تراتون الله بل لباس وابان ترات كان لباس غير كان تسجد الله مستن نعمة مستن بيزة مستن ولتا والن كان وين والن نالي إن الله سيجروت ندو بمال تتاروت هم مستوقت بلوتن بتأم كلالي هون بلوتن سلزي بصلاة تزناقوت لتكاش يا إسلام نتنا يا إسلاميني واناي مكزوكا كأن نبياني صلاة سلزي يا ريري دمو جهاد نبال وزروة سنامه شانيا يتاي فول لك يا إسلام فول لك إسلام يقوم ساني بجهادنا جهاد تيبلي من البعض يجد شقوط أينزون تيجاقو تيون نفسيا جهاد صوتن جهادن لأن الله بقرآنك نفسيا جهاد صوت لمثالي بوزة إيت لتيد بفيا إيت لتفا بصلاة الجماعة لتفا بمسجد لتفا فيام ببالي إيت لتفا نفسيا بإيت إنزوت من جزن سالا جهاد تجيك جهاد تأيزوف دمو نبرة أوتوني يودياني سنتيبة أوتوني لمسجد منوت لتمك سبردوت قال للي قال منوت لباس للي لباس وكبوت سنك للي سنك وكبوني أبلوت وابوت تاي يرورين جهاد بجهاد يا إسلام واناي فول لاي جهاد مبالو سلازي فول لا نلي يقوم سيد جيبان بروتن فول لا يالي كراب بجيبيا يوديانكو بتأم بلا سنتي بعد إنك بيانكو إنيام هنني سرتيام مالنا إسلامنا تنا يروري درجة إجيجان بروتن سلازي صلاة درا بصلاة درا بروتن بصلاة تزناقوت لا تكيج تتوحيد قتلاني لا إله إلا الله محمد رسول الله قتل من جزني على بإسلام صلاة تشلو ملما متايلة أفهم جن تزناقول لين تشل بلو تزناقوت ريسوت لين برانكو أستاو صوتي وبيساعد كتشاشي صوتي ليات كيشانهم بلوتن قتلوا حديثي تلاتك على لنكم من بالو ألا أدلك بملاك ذلك كله ألا أخبرك بملاك ذلك كله بالو أكو يانكو يزرزر كونجيس هنكو ياتقللانجز تقللاني وبهانجز ياقلن كانجز عليو دهاوي بالو معاذ እንግዲህ ደስ ባላን ይውጡኝ ባለን አረመተኑም አወጡ ኤንዞኔ عليك هذا هني إنز ባሉ አረመተኑም አወጣት ሄሩ ያኔ هني በደም በሻን ተቋጣር ኢንዝ تيبሉ من ባለም እንዴ يا الله ملكتن يا نبي الله وإنا لمؤاخذون بألسنتنا أو بما نتكلم እንዴ الله باولك نيجي زين زنان هوي بالهم الجبيان معاذ بلو تنهنا وقته من بالو معاذ ثكلتك أمك ده وهل يكب الناس على مناخرهم
في النار إلا حصائد ألسنتهم يسبن والدا بجرا بافك إدفعان علوي أرمت كيناجيز أرمت كيامت أي مصيبة بلدالي سلزي أرمت بلانجز هامجان أرمت بلانجز هامجان أرمتنا لك إرنا تعالوا بالي كذب على ألونا جستالوكوت وشت بكذب تمسكروت أرمتنا لك إرنا إلينا جزيودو هنكم دمو تحديث ياو ترمزي زجبان ياو حسن درجة علين بمش أرشة حد خير الدين توكي رحمه الله إلي تانجت إمالت بتوحيد أدارا بالله تشاركو بالله ويا شاركة وهاو سبنة إلى ينتن يمككا ينتأو يمككا إقوت إقطاع بجيزو يعني تركا يا تعلم بجرا يا بنين أمدكا بالله ويا شاركة ما تيونان أمدا تيك أوكسن سينبران بجهنم أبدا نتينو قام له اللمك لسلت أمة أجيجو إلين ياو ملك تارين لا هلمك بلوتن ياكو مكرا أو له الإمام إجابزاو وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. دعوة الأنبياء ينبيات الري بهلم بوتا كزينا هنيتا